Student of the third secondary stages, this is a new Tuesday and a new episode of your favorite program, Madrasa Al Hawa. For every week and for each week in Tuesday at 8 o'clock, we meet together to go with a good journey inside our service of mathematics. And we have to start our new branch today. We are going to talk in dynamics. But before we start this episode, we have to welcome, as usual, my friend and one of the best teacher in Egypt, Mr. Medhat. ليش عزيز حضرتك Mr. Medhat. Thank you, Mr. وبرحب بك في لقائنا الأسبوعي مع طلبتنا. طلبة الثانوية العامة والنهاردة زي ما قلت we are going to discuss about dynamics. Dynamics. Yeah. Dynamics consists of many chapters. Some of them related to the previous year about yeah. Newton laws or motion rules. Yeah. And we have a new part like application on these Newton rules. But before we talking about the new lessons, we have to make very important notes that, as usual, we say that the dynamics depends on units. Yeah. Dynamics depends on units. Yeah. قبل ما نبدأ شرح درسنا الجديد بفكر ولادنا برقم تليفوناتنا 257-56187 بيسعدنا طلب اتصالكم في كل وقت وكمان تقدروا تتابعونا على جروب البرنامج على الفيسبوك مدرسة على الهواء ثانوي وكمان على البيج بتاعتنا مدرسة على الهواء وعندنا وسيلة تواصل رابعة النهاردة على موقعنا على الويب سايت www.niletc.tv تاني www.niletc.tv دايما هنبقى بنسعد بتلقي أسئلتكم واقتراحاتكم وإن شاء الله نعمل جاهدين على حلها. مستر مدحت برحب بحضرتك مرة تانية ونبتدي في حلقتنا وهنتكلم على الداينامكس وأول حاجة عندنا في الداينامكس النهاردة بنتكلم على درس اسمه المومنتم. طبعا كبداية لينا النهاردة بنبدأ بالدرس بتاعنا اللي هو المومنتم. طبعا السؤال على طول What is the momentum? What is the momentum? To show or to know what is the momentum, we have this definition. He says that the momentum vector of a particle which write as H vector. The momentum is H vector and is defined by the product of what? Of the mass of the body M by what? By its vector or velocity vector V. يبقى بالتالي دلوقتي قدرنا نحدد what is the momentum. The momentum which is denoted by H is equal to H vector, the product of the mass of the body and its velocity vector at this point or at this time. يبقى معنى كده عندنا ان ال H vector equals what now? It is equal to MV vector.
So we can say that the momentum vector denoted by H vector, and how could we calculate it? It's equal to the product of M multiplied by V vector. طبعاً M is the mass of the body or the particle. It is constant value. Yes, and V is the vector velocity vector of this particle. At the point we discuss about it in the problem. Very good. ونخلي بالنا كمان يا أولادنا إن ال m v هي vector quantity. معنى كده إن ال h برضو vector quantity. Quantity. طيب. Okay. معلش ممكن أوضح سؤال يا مستر مدحت بعد إذنك أوضح حضرتك سؤال. فضل. ليه vector quantity؟ يعني هل يعتمد هنا depends على الماجنتيود وعلى الدايركشن؟ معنى كده إن الدايركشن if the direction changes the value of the momentum vector will be changed. طبعا تمام طبعا. عشان كده احنا بنعمل ستريس شويه على كلمه مومنت سوري فيكتور كوانتيتي. Yeah. تمام اتفضل حضرتك. Since norm of h vector equals h, magnitude of the momentum is h, and norm of velocity v is equal to v vector is equal to v. Therefore, now magnitude of the momentum of the momentum now is h equal mv. يبقى احنا قدرنا دلوقتي نحدد المومنتم as a vector quantity, and if we take the norm of these vectors we get the magnitude of momentum which is equal to mv. حضرتك بدأت أول الحلقة على طول لما اتكلمت قلت داينامكس إيه؟ depends on units. يبقى بالتالي أنا محتاج لازم أعرف اليونتس بتاعت المومنتم. تمام. طيب اليونتس بتاعت المومنتم في رول سهل قوي يا مستر مدحت نخلي الطالب يقدر يعرف بيها اليونتس بتاعت أي فيكتور في الدنيا. H أنا عايز أعرف عايز أعرف دلوقتي اليونتس بتاعت الـ H. لو عرفت اليونتس بتاعت الكومبوننت بتاعت الـ H دي عرفت اليونتس بتاعت الـ H على طول. طب ايه الكومبوننت بتاعت الاتش؟ عندي حاجتين ماس وفيلوستي. فيري جود. لو انا اعرف اليونت بتاعت الماس واليونت بتاعت الفيلوستي على طول اقدر اطلع طيب. اليونت بتاعت الاتش. لو خلينا الماس مثلا جرام. جرام. وخلينا الفيلوستي سنتيمتر بير سكند. يبقى بالتالي على طول اتش ناو از جرام سنتيمتر بير سكند. ده كيس. طب كيس تانية. طب ما انا كنت ممكن اخد الماس كيلوغرام واخد الفيلوستي مثلا متر بير سكند. يبقى بالتالي المومنتم ناو is كيلوغرام متر بير سكند. as we used لان مش بالظبط ان لازم كل مرة ناخد اليونتس دي. لا احنا ممكن حسب ما هناخد الماس حسب ما هناخد الفيلوستي يبقى اليونتس بتاعتهم هي تمثل المومنتم بتاعتهم. اوكي ده كانت اول حاجة عندنا. طيب احنا اشتغلنا دلوقتي المسألة بتاعتنا ان الماس عارفين انها constant value والفيلوستي بتاعتنا may be constant value وmay be varies. يعني مثلا عندنا from the beginning with uniform velocity sorry with initial velocity then its velocity changes after time t into another velocity according to change of velocity therefore we have to get a change in momentum a change in momentum. طب change in momentum how we can to define or to find the change in momentum. يبقى بالتالي على طول هنقول له change in momentum
it is equal to h2 minus h1. And its magnitude is norm h2 minus h1. It is equal to m h2 mv2 و h1 mv1 يبقى m bracket v2 minus v1. Therefore now we can discuss the change in momentum. بس هنا لما بنتكلم عن v2 v1 طب اذا change in velocity. Change in velocity we have velocity is a vector quantity. Then we have to get the direction of the velocity. The vector of the velocity. If that velocity changes under the body motion, motion in direct changes direction, and change in same direction, therefore it is v2 minus v1. But if the body collided with another body or rebounded make a rebound in the so we have to direction. Find the addition or the sum of the two velocities. طيب او ابسط نقدر نقول ان احنا we have to determine firstly the direction and denoted by the positive direction. بالظبط. وبعد كده نقدر نعمل determination لل second velocity لو كانت في نفس الدايركشن هتبقى برضه بوزيتيف لو كانت في الاوبوزيت دايركشن كانت في نفس الدايركشن هتبقى بوزيتيف برضه هتبقى البوزيتيف بتاعت الفيلوستي هيبقى اشارتها بوزيتيف هتقدر تعمل ساتسفاكشن للقانون اللي هي في 2 ماينس في 1 هيبقى سبتراكشن انما لو انا اديت الفيلوستي اشاره نيجاتيف لما بيعمل ريباوند ده اللي بيديني اللي هو ليه بنقول ان السم بتاع تو فيلوستيز عشان هيبقى في 2 ماينس نيجاتيف في 1 هتديني بوزيتيف في 1 ودي هتبان اكتر في المسائل مثلا بتاعت تمام. طيب يبقى لنا بقى دلوقتي ايه يبقى لنا حاجة اخيرة اللي هي rate of change of momentum rate of change in momentum. طبعا what about rate of change of momentum يبقى على طول it is d by dt with respect to time للمومنتم h and what d by dt to h equal we know that it is equal to d by dt to mv طب دخلنا في ام في consider ام is a constant يبقى ام multiply v يبقى we have the derivative to multiplication of two functions therefore it is equal to what in general first derivative of the second plus second multiply derivative of the first لازم نعمل applying للرول بتاعت الديريفاتيف بتاع الثانيه ثانوي اللي هو الديريفاتيف اوف برودكت يعني اذا اول حاجه هقدر اقول له دلوقتي ان دي اتش باي دي تي ايكوال ام دي في باي دي تي بلس في دي ام باي دي تي ده ان جنرال لكن وي هاف سم اوف سبيشال كيسز اللي هي ايه بقى يا مستر وائل لو الام مثلا كونستانت بالظبط كده يبقى اول حاجه هنقول له if m is constant يبقى السكند بارت اللي هو دي ام اوفر دي تي ده وان فانيشز ايكوال زيرو فيري جود يبقى دي ام باي دي تي ايكوال زيرو يبقى ذيرفور دي اتش باي دي تي ايكوال ام ايكوال ام ودي في باي دي تي عارفينها طبعا اللي هي الايه الاكسلريشن اخدناها من سكندري يبقى دي اول كيس سكند كيس اف في
is uniform velocity and m varies. يبقى بالتالي dv by dt equal zero. Equal zero. ويبقى بالتالي dh by dt equal v dm over dt. By dt. يعني اذا هنا بالتالي دلوقتي لما انا هجيب rate of change of the momentum هيبقى دايما with respect to time. طيب according to what؟ يبقى according to what of the two variables m and v which of them is constant and which is varies. M is constant and v varies, يبقى therefore dh by dt equal ma. If m varies and v constant, يبقى dh by dt equal dm by dt by v. If the other two variables are varies, يبقى therefore m equal dv by dt plus v dm by dt. فيكتور طبعا. ده كان بالنسبة لي ان احنا اتكلمنا عن المومنتم what is equal equal mv. اذا اشتغلت بفيكتورز يبقى m في v فيكتور, واذا اشتغلت as a magnitude يبقى h equal mv. اليونتس بتاعتنا حسب اليونتس بتاعت الام والv if we used. ثيرد عندنا لو حبينا نشوف الفيلوستي بتاعتي if it changes then according to the changes of velocity therefore the momentum are changed and then the change in momentum we simplify this by norm h2 minus fh1 vector it is equal to m في v2 minus v1 and هنا طبعا take care the direction of the of velocity. Tamam. Last one we have to get the rate of change. Rate of change of moment. Okay my dear. ده تقريبا كده يعتبر presentation سريع على الجزء بتاع theoretical part على المومنت. بالظبط. طب نقدر نشوف بقى مستر مدحت using some examples. ونشوف how to apply these conditions. Firstly, problem number one. A rubber sphere of mass 200 gram fall from 90 centimeter apart from the ground surface and rebounded to a height of 40 centimeter. Calculate the change in the momentum by impact. Again, a rubber sphere of mass 200 gram fall from 90 centimeter apart from the ground surface and rebounded to a height of 40 centimeter. Calculate the change in the momentum by impact. طبعا حضرتك بتتكلم عن body moves vertically up or down. تمام. Under its weight only. Therefore its acceleration is gravity. The number one. Number two. حضرتك جيت قلت له fall. Fall from. What is the meaning of fall? Means it's fall according to its weight only. That means the initial velocity, u equals zero. Equals zero. Very good. يعني إذا هنا دلوقتي أصبح أنا محتاج طالب مني اللي change in momentum according to the impact. يبقى أنا عايز أعرف حاجتين. The velocity اللي reaches to the at ground. At the instant, which reached the, and the velocity which at the instant when rebounded from the ground. يبقى انا محتاج الاثنين دول. طب ما ندرسها واحدة واحدة. احنا عندنا اول حاجة ان v square equal u square plus 2gs. When it fall from 90 centimeter, therefore v square v1 square equal. حضرتك قلت لنا فول يبقى معناه ان اليو initial velocity equal zero plus 2 g. احنا عندنا
a distance of displacement 90 centimeter, يبقى 980 multiply 90 s. Therefore v1 now equal 2 multiply 98 is 196 its root 14, 900 its root 30, 30 by 14 it is 420 centimeter per second. What is this velocity represent? The velocity which of the body reaches when the body reaches the ground. Ground. Okay, we have to find then now. Then it rebounds. It rebounds. Rebounded now, we will use this velocity as initial velocity. And rebounded to 40 height, 40 centimeter, we consider it maximum height and make V equals. Then rebounded 40 centimeter till it reaches to maximum height. تمام. And at maximum height, V equals zero. So we have to find U. يبقى in the same law برضو. V equal 0, U equal V2 square, plus or minus, it is moves upward, upward يعني anti acceleration, يبقى minus 2 G 980 multiply 40, then V2 square, equal 2 by 98, it is 196, it is 14, 14 by 40, it's root 20, 14 by 20, 280 centimeter per second. Now we have V1, this is the ground, it is V1, reaches the ground, and V2, it is from the ground. The velocity in opposite direction. Now we have to get change in momentum. يبقى بالتالي change in momentum equal M V2 minus V1. نعمل substitution. M it's the mass of the body. What is the mass? 200 gram. V2 it is equal to 180 centimeter per second minus V1 in opposite direction minus minus it is plus V1 420. Therefore, it is 200 multiplied by 700. It is equal to 14 multiplied 10 power 4. What is the unit now? The unit now is gram centimeter per second. سيبها كده زي ما هتحب مفيش مشكلة. لو عملنا لها divided by 1000 تبقى 140 كيلوغرام سنتيمتر بير سكند. لو عملنا لها ديفايدد باي 100 يبقى تديني 1.4 كيلوغرام متر بير سكند. As you like. يبقى اليونتس اللي احنا نشوفها نستعملها وناخد لانه ما حددليش هنا يونت معينه لازم استخدمها بالظبط. فهو سايبنا براحتنا بقى. اوكي ماي دير دو يو اندرستاند؟ Thank you. Thank you, Mr. Medhat, for the first problems talking about the momentum. ما تنسوش تكلمونا على 257-56187 منتظرين أسئلتكم ونروح على طول يا مستر مدحت ل problem number 2. Yeah. A ball of mass 40 gram is projected vertically upwards from a point lies at 240 centimeter under a ceiling of room with velocity 980 centimeter per second. When the ball collided by it, then the change of momentum is 40 kilogram centimeter per second.
Find the velocity of the pole after the collision. برضو المرة دي فيها خدعة صغيرة عن المسألة اللي فاتت. المسألة اللي فاتت ان البادي falls down according للفيلوسيتي according للجرافيتي وبعدين الجرافيتي وبعدين rebounded. rebounded تمام. هنا انا عامل projected upward بانيشال فيلوسيتي طبعا لان وبعدين كمان بقى rebounded from the ceiling impeded مع مين؟ مع ceiling of room. يعني اذا ما وصلتش للماكسيموم هايت يبقى اذا انا يهمني دلوقتي at the ceiling of the room عايز حاجتين. عايز V1 الفيلوسيتي اللي هي اكتد مع السيلينج وبعدين فوق الفيلوسيتي اللي هي ريباوندد هي المطلوبة بقى اللي هي V2. فنبتدي ندرس المسألة بتاعتنا بقى. عندنا في المسألة بتاعتنا اول حاجة عندنا V سكوير equal U سكوير plus 2GS. Substitute V1 square final velocity U هو قال لي بقى ايه انها velocity 980 سنتيمتر per second minus 2 multiply 980 S اللي هي from height from the ceiling which is كم velocity 240 سنتيمتر. تمام. We take 980 common factor. يبقى جوه في 980 minus خدنا 980 يبقى 2 by 240 يبقى 480 يعني تطلع عندنا 980 multiply 500 يبقى therefore V1 root of this answer 5 by 98 it is 490 70 و70 يبقى هنا 70 سنتيمتر per second 700 عشان 4 zeros 700 سنتيمتر per second. طيب ده كانت اول حاجة عندنا. بعد كده بيقول ايه بقى المرة دي change in momentum equal 40 كيلوغرام سنتيمتر per second. What about change in momentum؟ احنا عارفين change in momentum in momentum equal m وحنقول له برضو نفس الحكاية in opposite direction velocity يبقى automatically على طول V1 plus V2. We have to substitute. طيب change in momentum عندنا كانت 40 كيلوغرام سنتيمتر per second. 40 كيلوغرام سنتيمتر per second. يبقى الماس عندنا مفروض تكون بالكيلوغرام. هو مديني في المسألة ماس 40 جرام يبقى 40 over 1000 V1 سنتيمتر per second it is 700 plus V2 the requirement cancel 4000 with 4000 multiply by 1000 then 1000 equal 700 plus V2 finally V2 equal 300 centimeter per second this is the final answer. هيا ولاد do you understand؟ شفتوا المسألة؟ okay thank you. طبعا
هو كلهم يعني بيتكلموا على نفس القانون بتاع المومنتم، بس الفكره ازاي انا بستخدم القانون فايس فيرسال مع بعضيهم، ازاي بقى عندي المومنت سوري بقى عندي الماث وعندي الفيلوسيتيز بقدر اجيب المومنتم، لو عندي المومنتم وعندي one of the velocities وعندي الماس اقدر اجيب السكند velocities، اهم حاجه الدايركشن زي ما قلنا يا مستر مدحت. بالظبط كده. طيب نروح لبروبلم نمبر 3. Yeah. A bullet of mass 50 gram is fired with a velocity 910 meter per second towards a wooden body of mass 4 kilogram which is at rest. If the bullet is embedded in it and the system move after that with a certain velocity, find this velocity given that the momentum of this of the system didn't change due to impact. والمساله دي الحقيقه من المسائل كتاب المدرسه اكسرسايز 1 بيج 175 نمبر 8. تمام، يعني عشان اولادي بس ما يشوفوها يعني ما ينقلوش ولا يعرفوا السورس بتاعها فين. بالظبط. طيب هو بيقول عندنا بوليت، والبوليت دي اوف ماس 50 جرام فايرد وذ فيلوسيتي 810 towards a wooden body of mass 4 kilogram which is at rest. بعد كده بيقول the bullet is embedded in it and the system moves with velocity or 13 velocity. Find this velocity. وبعدين اداني كونديشن ظريف كده وان شاء الله هنستعمله مستقبلا بعد كده. بيقول ايه بقى؟ مومنتم ذات جيفن ذات the momentum of the system doesn't it change does not due change. To momentum impact. Of the system does not change. طب دي معناها ايه؟ معناها السيستم يبقى يشمل حاجتين، البوليت والودن بارير. بالظبط، والبارير. يبقى عندنا هنا المومنت بيفور كوليجن بتوين ذم ايكوال مومنتم افتر كوليجن بتوين ذم. طب ندرسها بقى واحده واحده. يبقى هنقول له كده let H1 is the momentum of the system before collision. يبقى H1 what is equal now? Bullet moves with velocity. يبقى moment of bullet multiply by sorry mass of bullet multiply velocity of the bullet velocity بتاعتها plus mass of the barrier Yes. Multiply the velocity of the barrier. M2 by V2. Substitute. M1. A bullet of mass 50 gram. V1. Its velocity 810 meter per second. نخليها meter per second. حولها سنتيمتر. As you like. مش هتفرق معايا. Plus. Moment of barrier it is 4 kilogram. بس 50 جرام يبقى هنا 4 multiply 10 power 3 يبقى كده شغال كله بالجرام. V2 what is the velocity of the barrier firstly هو قال لي كده at rest يعني يبقى زيرو. يبقى بالتالي عندي H1 now is equal to 5 by 1 it is 5 5 by 800 440 يبقى 400 double 0 multiply 10 power 2 its unit هتبقى جرام متر per second. دي اول حاجة. دي تمثل H1. نيجي ل H2 after the system moved. بالضبط. يبقى نقول له let H2 is the
momentum of the system. بس المرة دي بقى ايه؟ after collision يبقى H2 equal. هو قال لي ان البوليت penetrated in the barrier embedded and move together and move together it. يبقى هما الاثنين ليهم كومن فيلوستي وليهم الماث اللي هو الصم بتاع التو ماسز. يعني معنى كده ان احنا نقدر نقول له ان الام بتاعتي ايكوال ام 1 بلس ام 2 ام 2 تايمز في تايمز في. فيري جود. طب ام 1 بلس ام 2. ام 1 كانت 50 جرام, ام 2 كانت 4000. V اللي هي common velocity يبقى 40 50 V, واليونت بتاعتنا بتاعت H2 now برضو جرام متر per second. وهو ادانا condition now, قال ايه بقى؟ قال the system did not change due to impact. The system did not change due to impact. Momentum of the system doesn't change. اه بالظبط. ان H1 equals H2 equal H2, ويبقى H1 40 500 equal F2 40 50 V, دي divided by دي تبقى equal 10. يبقى ال V equal 10 meter per second. This is the final answer. ها يا ولاد خدتوا بالكم؟ وخدتوا بالكم ازاي بنستعمل اليونتس؟ ها شايفين؟ ده مديني البوليت ب 50 جرام ومديني البارير 4 كيلو جرام. يعني اذا هنا حاجه من الاثنين اللي يعجبك, بس المهم انت تبقى فاهم اليونتس اللي انت مستعملها. يا اما تحول الكيلوغرام لجرام, يا اما تحول الجرام لكيلوغرام, وبالتالي نقدر نجيب منها الماس. also الفيلوستي هشتغل بالمتر بير سكند, يبقى كل اللي هيطلع عندي هيبقى الفيلوستي بتاعتي اليونت بتاعتها متر بير سكند. اوكي ماي دير, ثانك يو. ثانكس مستر مدحت. دايركتلي تو انذر بروبلم, اند ذيس از بروبلم نمبر 4 also from our school books and also from page 175 and military examples. Anti-tanks gun fired a shell of mass 1 kilogram with velocity 300 meter per second towards a tank moving towards the gun with the velocity 60 kilometer per hour, and it hits it. Find the absolute value of the momentum of the shell and also the magnitude of the moment, its momentum relative to the tank, and then compare the two results. Compare دي بقى هنتكلم فيها شوية, لأن فيها كلام أعتقد الحتة دي شوية. تمام. طيب إحنا عندنا التانك بيطلع لنا الجن فايرز الشيل, الواحدة كانت ماس 1 كيلوغرام والفيلوستي 300 متر بير سكند. تمام, ماس وفيلوستي 300 كيلومتر بير سكند متر بير سكند towards the tank moving towards the gun. طالب مني دلوقتي find the absolute value of the momentum of the shell. absolute value, كلمة absolute value يعني ايه؟ يعني عايز السرعة بتاعتي المطلقة, يعني not depends on direction. The direction بتاعت مين كمان؟ بتاعت التانك, لان ما دخلتش مع التانك خالص. انا عايز ال absolute value of momentum of the shell. يبقى بالتالي هنقول له هنا momentum of the shell نسميها H1
equal mass of the shell multiplied by velocity or the velocity of the shell. الماس بتاعت الشل كانت 1 كيلو جرام، الفيلوستي كانت 300 متر بير سكند، يبقى هتطلع عندي 300 كيلو جرام متر بير سكند. خلاص دي خلصت. ابسوليوت فاليو اوف مومنتم اوف ذا شل. لكن بعد كده في الجزء الثاني بقى لايه؟ Find the absolute value of the momentum of the shell and also the magnitude of its momentum relative to the tank velocity. Relative to the tank velocity. يبقى إذا أنا عايز المرة دي أتعرض لمين بقى؟ للvelocity of the shell with respect to the velocity of the tank. يبقى أنا محتاج أجيب V هتساوي V1 وحنقول له بقى ايه؟ بلس V2. ولا ايه رايك يا مستر واي؟ تمام. لانه opposite direction. بالظبط كده opposite direction. طب velocity of tank واحنا عارفين ان هي كانت 300 متر بير سكند. التانك موفز with velocity كام يا مستر واي؟ 60 كيلومتر بير اور. تمام 60 كيلومتر بير اور. طب ده انا واخد الفيلوستي متر بير سكند، يبقى هاف تو كونفرت ات. بالظبط، واحنا خدناها في سكند. بالظبط، من كيلومتر بير اور لمتر بير سكند 5 اوفر 18. 5 اوفر 18. ذيرفور ات از ايكوال تو 18 6 10 6 ايكوال 3، يبقى 300 plus 50 over 3 يبقى 950 over 3 meter over per 3 second. meter per second. وبالتالي H2 it is equal to mass of the shell by V. يبقى H2 equal mass 1 كيلوغرام في 950 over 3، هتطلع ب 950 over 3 تبقى 3، 5 over 3 تبقى فيها 1 بقى 2 6 316.7 approximate كيلوغرام متر بير سكند. compare between them، comparing between them it means ان H2 greater than H1. هنا بقى زي ما قلنا فيها كلام شوية حقيقة. تخيل حضرتك يا مستر وائل لو يكون عندي two cars وحصل بينهم accident، شدة الإصابة بتاعت الأكسن دي تبقى depends on the velocity of the two cars and direction and its mass كمان. يعني لو عندي كار مثلا يعني صغيرة شوية فولكس مثلا وتريل وحصل بينهم اكسيدنت مثلا كراش، طبعا هنا الاكسيدنت نفسه هيتوقف على ايه بقى؟ هيتوقف على الماس والفيلوستي. طيب لو هما ماشيين in same direction غير لما يبقوا ماشيين in opposite direction. يعني نفترض حتى كانت العربية الصغيرة ماشية فرانت وبعديها التريل وكان هما الاثنين ماشيين بفيلوستي وحصل بينهم اكسيدنت، غير لو هما ماشيين اوبوزيت دايركشن. ليه؟ بس ساعتها ان الماجنتيود اوف مومنتوم هيبقى السم اوف تو فيلوستيز ملتبلاي الماس بتاعها. الماس بتاعها بالظبط. لو ماشيين in same direction هيبقى difference، فيبقى طبعا الوضع هنا اقل. لو واحدة منهم كمان كانت واقفة والتانية جت دخلت فيها من الخلف برضو هتفرق، لانها تكون هنا دي واقفة، يبقى بالتالي التأثير مش هيكون قوي زي ما يكون هما opposite direction. بالظبط. فالحتة دي ناخد بالنا منها ان المومنتم بتاعتنا
هتفرق في ايه؟ depends على الماثز اوف ذا تو بوديز اللي احنا بنتكلم عليهم والفيلوستيز والفيلوستيز دي separate it two parts اللي هو الماجنتيوتي اوف ذا فيلوستي والدايركشن بتاعها. طيب برضه كان اكزامبل تاني وده حتى كان اتكلم عليها كتاب في كتاب المدرسه. لو احنا عندنا بارير وبعدين معايا ستون ومسكت الستون بايدي ورحت رميته على البارير هيتاثر ولا لو انا جبت بوليت الماس بتاعتها اصغر من الستون بكتير قوي بس اديتها فيلوستي جامده لانها خارجه من الجن او اي حاجه وهتيجي تخبط في البارير طبعا هتعمله بنتريتد فيه. يبقى الصغيره دي اللي البوليت الصغيره بنتريتد ذا بارير في حين ان الستون مش هتوصل دي. فيبقى اذا هنا الجزئيه دي مهمه قوي. تمام اوكي. طيب نروح لبروبلم بعد كده كمان نمبر 5 No. Bardo from school book page 175. This is the source of the problem. A particle is projected vertically upwards with a velocity v node. Write down the law which gives its velocity in terms of the time. This is first. That can hence deduce that the rate of a change of the momentum with respect to the time is a constant vector. طبعا مسألة مش عادة بيبقى المسائل اللي هي without numbers تبقى شوية يعني مقلقة للولاد. تمام. طب يلا نجرب كده نعملها. هو مدينا ان البادي موفز بالانيشال فيلوسيتي في نوت. عايز الفيلوسيتي at any time. يبقى v equal v نوت plus 980 t. دي اول حاجة. عايز المومنتم يبقى ال H equal M هي مش مديني في V نوت plus 980 T يبقى M V نوت plus 980 MT ده كان المومنتم. طالب مني سكند يبقى rate of change of momentum يبقى عايز dh by dt. طب ما انا لو عملت derivative للm v نوت الm constant والv نوت initial velocity constant يبقى بالتالي its derivative equal zero. طب 980 mt its derivative is 980 m وderivative t ب 1 يبقى تديني 980 m which is constant. طبعا ال h عليها فيكتور وعندنا يونت فيكتور e. طالب هو كان طالب فيكتور لا اظن change deduce that the rate of a change of momentum with respect to the time is a constant vector. يبقى constant vector يبقى ال h عليها فيكتور فيكتور e كده بالظبط ويبقى ال h وعندنا يونت فيكتور e في اخر المساله يبقى 980 m in direction of E. يبقى it is constant vector. Okay. طيب نروح لمسألة كمان سريعا. بس هو في كانت المسألة. نمبر 8. اللي هي فيها changing mass. طيب ناخد نمبر 8. A rocket is projected vertically upwards with velocity 180 kilometer per hour. If its mass at any instant is m equal 25 minus 0.001 t kilogram, find the rate of a change in its momentum after 15 seconds. ودي مهمة لأن الماث هنا مش constant as usual. بالضبط كده. تمام. بالضبط. طيب هي قال لي هنا projected vertically upward with velocity 180 kilometer per hour. يعني إذا أنا أقدر أجيب ال velocity at any time. وكان قال ما حددش تايم انه مطالبه ب 15 سكند افتر 15 يبقى v equal u plus gt يبقى ال u كانت 180 by 5 over 18 plus انا خليت متر بير سكند يبقى g 9.8 t يعني v دلوقتي كده هتبقى equal 50 plus 9.8 t
طب كده ده ال v at any time when it sorry minus I'm sorry عشان moves upward vertically upward. تمام. طيب بعد كده بيقول ايه كانت الماس بتاعتنا equal 25 minus 0.001 t واليونت بتاع t اليونت بتاعتنا كانت كيلو جرام 001 t 001 t تمام. طيب عايز المومنتم وبعدين الريت اوف تشينج. طب ما المومنتم h equal mv يبقى بالتالي ال h equal m 25 minus 0.001 t multiply 50 minus 9.8 t. والله بقى حبيت دي بقى ما دي up to you يعني حبيت expanding ماشي يعملها derivative بتاع product ماشي بالظبط كده تمام. يبقى لو حبينا نجيب دي h by dt ويمكن انا هفضل الحته دي شويه البرودكت مش كده يبقى ديريفاتيف فيرست اللي هي 25 0 نيجاتيف 0.001 تي يبقى نيجاتيف 0.001 ملتبلاي سكند 50 ماينس 9.8 تي بلس ديريفاتيف سكند ال 50 ديريفاتيف 0 والنيجاتيف 9.8 يبقى نيجاتيف 9.8 ملتبلاي فيرست 25 ماينس 0.001 تي طالب مني ريت اوف تشينج ايكوال 15 سكندز وين تي ايكوال 15 سكند تمام يبقى نقدر نعمل سبستيتيوشن يبقى dh by dt equal negative 0.001 multiply 50 minus 9.8 multiply 15 minus 9.8 في 25 minus 0.001 multiply by 15 متهيألي الكالكوليشن ساعتها كلها تطلع نيجاتيف 244.756 واليونت بتاعتنا تبقى كيلوغرام متر بير كيلوغرام متر بير سكند وبير ايه بقى بير سكند سكوير سكند لان انا عندي اصلا كيلوغرام متر بير سكند ده المومنتم وبعدين عملت ديريفاتيف ويز ريسبكت تو تايم يبقى انا زودت فيه تمام بالظبط شوفوا يا اولادي ما تقعوش في الاخطاء الصغيره دي خدوا بالكم كيلوغرام متر بير سكند سكوير لان هي اصلا التشينج اوف مومنتم كيلوغرام متر بير سكند والديريفاتيف ويز ريسبكت تو تايم تي سكند يبقى سكند سكوير اوكي ماي دير ثانك يو ثانك يو مستر متعت كنت عايز ولادنا يخلي بالهم كويس قوي من الفرق بين المساله الاخرانيه دي وبقيه المسائل اللي احنا خدناها المساله الاخرانيه فيها فاريوس ماس فاريوس ماس الماس wasn't constant value so we use the derivative of product of two functions yeah. all of them depends on t وما ينسوش يعملوا الديريفاتيف بتاع البرودكت فيرست ملتبلاي ديريفاتيف اوف السكند بلس سكند ملتبلاي ديريفاتيف اوف ذا فيرست وما ننساش برضو الجزء الاخير اللي هو مستر مدحت اللي هو اليونت كيلوغرام متر بير سكند سكوير حضرتك كنت عايز تضيف حاجه بس حاجه صغير لو جيب الواحد يحسب الام يروح قايل بقى ان 25 ماينس 0.001 ملتبلاي 15 غلط طبعا يروح حاسب الماس لوحديها والفي لوحديها وروح اعمل لهم ملتبلاينج ويجيب المومنتم طبعا لا مش هينفع تمام فناخد بالنا بس حاجات صغيره دي ميرسي يا مستر بشكر حضرتك وبكده الجزء الاول من حلقتنا النهارده اللي بيتكلم على المومنت انتهى نستاذنكم نطلع فاصل قصير ناخد نفسنا ونرجع تاني عشان نستكمل رحلتنا مع الداينامكس فاصل ونعود
جدودك العرب طوروا الفنون والعلوم والآداب. طريقك الوحيد لبناء حضارة جديدة. تحيا مصر. تحيا مصر. تحيا مصر. وتحيا مصر. رجعنا لكم تاني أعزائي طلبة الثانوية العامة وطلبة الصف الثالث، وبنستكمل رحلتنا النهاردة في لقاءنا الأسبوعي كل يوم ثلاث مع مستر مدحت ليشا، ورحلتنا النهاردة في الماثيماتيك سبيسيفيكلي في الداينامكس، وكانت أولى حلقاتنا النهاردة في الداينامكس مستر مدحت، واتكلمنا في الجزء الأول من الحلقة على المومنتم، وعرفنا يعني إيه مومنتم، وعرفنا إزاي نجيب المومنتم وإزاي نستخدم اليونتس بتاعته. هنخش دلوقتي إن شاء الله على الجزء الثاني من حلقتنا النهاردة، وده بيتكلم على واحد من أهم القوانين هو وإخواته زي ما بنقول نيوتن لو، وعندنا النهاردة الفيرست نيوتن لو. بس قبل ما نكمل أو نشرح نيوتن لو، بفكركم إزاي نوصل لبعضينا. اولا ممكن نتكلم معانا في على رقم تليفوننا، التليفون الأرضي 2575-6187، كمان مرة 2575-6187. في اي وقت بتقدر تتصل بينا وتستفسر عن اللي انت عايزه، وان شاء الله نجاوبك، او نقدر نتواصل مع بعضينا على الفيسبوك، عندنا جروب الفيسبوك مدرسة على الهواء ثانوي، او على البيج بتاعتنا مدرسة على الهواء، واخيرا الفورث تشانل بتاعتنا على الويب سايت www.niletc.tv. مستنيين استفساركم دايما، وبرحب بيك مره ثانيه مستر مدحت، ونبدا رحلتنا مع نيوتن فيرست لو. ايه هو نيوتن فيرست لو، وليه هما فيرست وسكند وثيرد، وليه الابلكيشن، كل كل كيس ليه الابلكيشن بتاعه. تمام، طيب هنبدا بنيوتن، بس انا يعني الحقيقه عشان طويله شويه عشان ما اضيعش وقت فكتبته بسرعه كده على اساس ان احنا طيب نقراها سوا مع بعضينا. تمام. من نيوتن فيرست لو. نيوتن فيرست لو هي سي ذات تكير ماي دي everybody preserves in its state of rest or moving uniformly. يبقى هنا عندنا everybody preserves in its state of rest or moving uniformly. طبعا كل واحدة هابها meaning. except in so far as it is made to change that state by external effect. except in so far as it is made to change that state by external effect. يعني ايه الكلام ده كله الحقيقة؟ اولا احنا في نيوتن فيرست لو بالذات هنتكلم عن one of two cases، يا اما البادي at rest or this body moving uniformly. وكلمة uniformly it means uniform velocity. uniform velocity. طيب دي كانت اول حاجة.
البادي وهو ماشي باليونيفورم فيلوستي مش هتتغير الكيس بتاعته ان هو يفضل ماشي بيونيفورم فيلوستي الا لو جالها اكسترنال افكت من انذر فورس اكتد اون ات. بمعنى انا راكب عربيه، طبعا عربيه يبقى في عندي فورس وفي عندي ريزيستنس. لو الطريق قدامي فاضي خالص فانا الفورس بتاعتي دايس على فورس معينه يبقى مخليها كونستانت فاليو، وعندي ريزيستنس برضو قدها، ففي الحاله دي الامبير بتاع الفيلوستي هيبقى ثابت عند سرعه معينه. ديت مينز يونيفورم فيلوستي. لو انا زودت الفورس يبقى الامبير بتاع الفيلوستي هيزيد، يبقى اذا حصل لها تشينج. لو انا دوست على البريك يبقى بالتالي الامبير هيقل، يبقى الفيلوستي هتقل، يبقى ساعتها برضو حصل لها اكسترنال تشينج. انا بدرس كيس واحده فقط اللي هي ايه؟ ات يونيفورم فيلوستي اور ات ريست، يبقى في الحالتين. اذا هوصل من هنا دلوقتي لكلمه at rest or uniform velocity، يبقى على طول automatically in horizontal plane f equals r، f equals r. What is F and what is R? F represent all forces acted on the body in the same direction or resultant of all these forces, and R برضو represent resultant of all resistance acted on the body. ادي اول حاجة. طيب ده الكلام ده امتى؟ لو البادي moves on horizontal plane. طب ما ندرس حاجة تاني. بصوا يا ولادي الرسمة دي، لو عندي body on a horizontal plane اثرت عليه force inclined with the plane with angle theta. الفورسز اللي acted على البادي في عندنا weight W، في عندي normal reaction نسميه N مثلا، وفي عندنا resistance in opposite direction R. لو حبيت استعمل will body moves in this direction with uniform velocity، لو حبيت استعمل نيوتن first law واقول له F equal R هيبقى ده wrong، لان ال F هنا ايه؟ inclined on the plane. يبقى firstly هعمل ايه؟ طبعا على طول automatically هاجي على الاف واعمل لها resolution، مش كده؟ resolution two components اللي f cosine theta، وهعمل لها vertically f sine theta. ويبقى لما اجي اكتب بقى ال equations بتاعتنا فهقول له ان f cosine theta equals r ده on the horizontal and vertical n او reaction normal reaction plus f sine theta equals w. this equation number 2. يعني اذا انا اخد بالي بقى من هنا، احنا اتفقنا f قلنا انها تبقى resultant force، والار برضو resultant resistance acted on the body، بس بشرط ان الفورسز دول يكونوا ايه؟ in same direction with resistant resistance برضو in opposite direction وكلهم on same straight line، line of action واحد بالظبط كده. طيب دي كانت اول حاجة. طب ما ممكن في حاجة تاني برضو، كيس تاني. لو عندي body moves on an inclined plane plane
inclined with the horizontal with angle theta. Body of weight or mass W and then the forces acted on it في عندي F in the greatest slope upward عندنا في R عندنا في النورمال رياكشن N وعندنا هذه الفورسز. طبعا محتاج ان اول حاجة افكر فيها ان انا هعمل ايه، هعمل ريزوليوشن للويت into two components، هتبقى في الدايركشن البربنديكولار على البلين يبقى اسمه W كوزين ثيتا، وفي الدايركشن on the plane down W سين ثيتا. ولما اجي اكتب الايكويشن بتاعت الموشن هنا moves upward with uniform velocity يبقى هقول له في الكيس دي F equal R plus W sin theta. W اللي هي الويت او MG برضو سيئة. طب لو كان على البلين وموفز داونورد يبقى ساعتها على طول لو حبينا برضو نرسمها كده فيبقى عندنا ده كان البلين هنكتب بقى بسرعة يبقى هنا عندي ادي البربنديكولار رياكشن وادي الفورسز وادي الويت. فدي كانت برضو W كوزين ثيتا ودي كانت W سين ثيتا مع الاف وهنا كان عندي الاف اهي وكان مو دي كانت الان وكان اتفقنا ان هو موف داونورد فيبقى بالتالي الار بتاعتي هتبقى اب لانها هتبقى اوبوزيت دايركشن وبالتالي لما اجي اكتب الايكويشن بتاعتي فهقول له ساعتها ان الاف مفروض بلس ار equal W sin theta يبقى بالتالي F equal W sin theta minus R. وسواء بقى كان moves up or down في ال two cases فعندنا ال N بتاعتنا اللي هي ال perpendicular reaction N equal W cosine theta وهنا N equal W cosine theta. Okay. تمام. طيب. يبقى أول حاجة عرفنا دلوقتي لو body moves on a plane سواء كان up plane horizontal أو inclined up or down what is the relation between them. In a horizontal F equal R. Moves up inclined plane يبقى F equal R plus W sin theta. Down. يبقى F equal W sin theta minus R. Minus R. طيب في عندنا جزء تاني بيقول لي if a body moves under condition ايه بقى؟ قال لي resistance number one resistance proportional to the velocity وخد بالي body
moves under condition. This condition that the resistance proportional with the velocity. يبقى على طول هستنتج من هنا. هستنتج ايه؟ عندي resistance وعندي الفيلوستي بتاعتها. لما كانت الريزيستنس كذا كانت الفيلوستي كذا. اتغيرت الريزيستنس بالتالي حصل تغير في الفيلوستي. يبقى على طول R1 over R2 equal V1 over V2. يبقى body moves under the condition resistance proportional مع الفيلوستي. يبقى R1 over R2 equal V1 over V2. طب ما تاني مرة يقول لي proportional with the square مثلا to the square of velocity. يبقى بالتالي برضو الكونديشن بتاعها يبقى R1 over R2 باينة؟ equal V1 square over V2 square. ومرة جابها في أحد الامتحانات وقال cubic velocity. يبقى برضو R1 over R2 تمام equal V1 cube over V2 cube. And so on طبعا. دي برضو كان الجزئية مهمة قوي. يبقى لنا بس كلمة أخيرة. لو سمعنا عن كلمة maximum velocity. Maximum velocity means uniform velocity. يبقى مش هيقول لي بقى في المسألة البادي موفز وذ يونيفورم فيلوستي. هقول لي ماكسيمم فيلوستي. أو when the body reaches its maximum velocity. يبقى برضو معناها إن أنا أروح للفيرست نيوتن فيرست لو. يبقى على طول إنها إيه؟ يونيفورم فيلوستي. طب ولما تبقى يونيفورم فيلوستي سواء بقى كان بيتحرك على اشوف بقى هو بيتحرك على انهي بادي او سوري على انهي سيرفيس ويبقى الريليشن بتاعتنا بين الاف والار ان الار ايكوال الاف اذا كان هوريزونتال اب بقى وداون وهكذا لو كان على انكلاين. اعتقد دي تقريبا برضو كان برزنتيشن كده على تمام نيوتن فيرست لو. نبتدي نشوف بقى اكزامبلز. نشوف الاكزامبلز. عندنا الاكزامبلز بتاعتنا اند ذيس از اكزامبل نمبر 1. Train of mass 70 tons. The engine force equal 4,200 kilogram weight. If a number of carriage attached by the train, each one equals 7 ton. If the train and its carriage moves upwards inclined plane, its angle is sine minus 1, 1 over 100 against total resistance 20 kilogram weight per ton. Then find the number of carriage when the train moves with uniform velocity. اخر جمله وضحت لي بقى المساله كلها. تمام. When the train moves with uniform velocity. دي حاجه. الحاجه الثانيه ان هو moves inclined plane. كمان في عندنا inclined direction كمان upward. بالظبط كده direction upward. طيب يبقى نبتدي نحل مسالتنا. طبعا احنا ما نعرفش النمبر هاو ميني كارج في كام عربيه في الاوضه. نقول له بقى ليت ذا نمبر اوف كارج ايكوالز ان سينس ذا موشن is upward with uniform velocity. Therefore what? AF equal moves upward yaba R plus W sine theta. يلا نعمل substitution. هو مديني ان الفورس بتاعتنا كانت الفورس 4200 مش كده؟ يبقى 4200 واليونت بتاعتنا كانت ايه؟ كيلوغرام ويت. كيلوغرام ويت. الار
مدياني 20 كيلو جرام ويت بير طن. 20 كيلو جرام ويت بير طن يبقى 20 ملتبلاي باي هاو ميني تونز. اولا الترين الماس 70 نيوتن 70 وبعدين 7 فور ايتش كارج أيوة. يبقى 7 ان يبقى 7 عندي 70 بلس 7 ان ذيس از ذا توتال ماث يبقى 70 بلس 7 ان اليونت بتاعتنا كده دلوقتي كيلو جرام 20 كيلو جرام ويت بير تون تمام يبقى تطلع كده اليونت بتاعتنا كيلو جرام دبليو اللي هو الويت 70 بلس 7 ان its unit now is ton. Kilogram weight يبقى multiply ton sorry ton يبقى multiply 10 power 3 10 power 3 multiply 1 over 100 sin theta 1 over 100 we take 70 plus 7 n common factor يبقى 4200 equal 70 plus 7 n common factor هيبقى عندي 20 plus 10 power 3 multiply 1 over 100 it is 10 يبقى 20 plus 10 يعني 4200 equal 70 plus 7n multiply 30 divide by 30 0 420 divide 3 140 يبقى 140 equal 70 plus 7n نودي 7 negative يبقى 70 equal 7n يعني n equal 10 ويبقى number of carriage equals 10 طبعا ناخد بالنا واحنا بنحل المسألة دي لما جينا نجيب ال n طبعا ان دي ماست بي بوزيتيف انتجر طبعا النمبر نمبر اوف كارج طبعا لا وفي حته كمان مهمه يعني في السطر اللي احنا كتبناه اللي هو 70 بلس 7 ان ملتبلاي 20 واللي جنبيها كتبنا 70 بلس 7 ان ملتبلاي 10 باور 3 الجزء الاولاني ريبريزنتس التوتال ريزيستنس والتوتال ريزيستنس في الجيفن هي 20 كيلو جرام ويت بير طن فده ال ال فهي 20 ملتبلاي 70 بلس 7 ان ده النمبر اوف تونز اللي موجودين فعشان كده ما عملتش 10 باور 3 ما حولتهاش هي كيلو جرام هي مش تونز كده لكن اللي جنبيها دي بيور ماث اللي هي 70 بلس 7 ان تونز واليونت اللي جنبيها كيلو جرام فعشان كده الثانيه عملتها ملتبلاي 10 باور 3 نخلي بالنا من الحاجات الصغيره دي ما هو الداينامكس بقى تمام هنلعب في اليونتس على قد ما نقدر تمام بس نبقى فاهمين بنعمل ايه اوكي ثانك يو Thanks, Mr. Medhat 2. Problem number 2. A train of mass 112 tons is pulled by a locomotive with constant force 5.6 ton weight. If the total resistance of the motion is proportion to the square of its velocity and the resistance is 8 kilogram weight per ton of the mass, when the velocity is 45 kilogram per hour calculate the maximum velocity of the train طبعا مساله proportion وproportion مع مين بقى square of the velocity يعني اذا بالتالي انا هستعمل اللو بتاعي r1 over r2 equal v1 square over v2 square في عندنا 4 unknowns R1 والفيلوستي بتاعتها V1 عندي R2 والفيلوستي بتاعتها V2 ونبتدي نكتب بقى من الجيفنز بتاعتنا في المسألة مسألة تاني نجيبها تمام قال train of mass 112 tons is pulled by locomotive with constant force 5.6 ton weight force طبعا ما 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 دخلتش في الار نكمل if total resistance after of the motion is proportion proportion to the square of the velocity
and resistance is 8 kilogram weight per ton. يعني إذا لو أنا خليت R1 8 كيلوغرام ويت بير طن يبقى 8 ملتبلاي 112 وتبقى اليونت بتاعتنا كيلوغرام ويت. وقدامها of the ton of the mass when the velocity is 45 كيلومتر بير اور. يبقى V1 في الوقت ده كانت 45 كيلومتر بير اور. جميل لحد كده احنا ماشيين كويس قوي. بعدين بيقول لي بقى كالكوليت ذا ماكسيمم فيلوسيتي. شوف بقى المره دي ليه كالكوليت ذا ماكسيمم فيلوسيتي، ما قاليش ان هو موفز ويز يونيفورم. كالكوليت هو ماكسيمم فيلوسيتي ايكوالز يونيفورم فيلوسيتي. يعني اذا الريكويرمنت بتاعي دلوقتي تو فايند في 2، وقدامها كده اروح كاتب كلمة ماكسيموم فيلوستي. تعرفوا ليه يا اولادي انا كتبت الكلمة دي؟ لان على طول اوتوماتيك هقول له طالما ان قلت في 2 ماكسيموم فيلوستي يبقى معناها يونيفورم فيلوستي والبادي موفز اون ا هوريزونتال بلين، يبقى على طول اوتوماتيكالي ار 2 هتبقى ايكوال ريبريزنت الاف. بالظبط كده، يبقى على طول ار 2 ايكوال اف، وإف عندنا في المسألة موجودة 5.6 طن ويت، يبقى 5.6 طن ويت يبقى 10 باور 3. أظن دلوقتي عندي 3 جيفنز هم، الرابع النون، نطبق في اللو خلصت المسألة. شفتوا قد إيه إحنا قدرنا نبسط المسألة جزئية جزئية. طيب نعمل substitution بقى. يبقى R1 8 by 112 over 5.6 by 10 power 3 equal 45 square over V2 square. يبقى 8 by 112 over 5.6 multiply 10 power 3 equals 45 square over V2 square. وناخد بالنا ان اليونتس بتاعتنا ان هم الويتس كانوا او الفورسز زي بعض والفيلوستي برضو زي بعض، ويبقى اللي هتطلع V2 في الوقت ده هتبقى كيلومتر بير اور. 5.6 مع ال 112 يبقى فيها 2، ودي تبقى هنا 100 فيها، ويبقى V2 square equal 45 square multiply 100 divided 16. يعني 16 لو خدت V2 نعم مش 16 2 by 8 هو اللي انا عملت 112 مع 5 مع 56 مع 56 ماشي، و 10 power 3 مع ال يبقى 2 اوكي اوكي 100. يبقى V2 equal 45 by 10 over 4 يعني تطلع 5 125 divided 2 يعني 62.5 كيلومتر بير اور، ويبقى ده الفاينل انسر. هي 225 نعم 225 225 يبقى 112.5 كيلومتر بير اور. سوري تمام، لا دي مسألة كالكوليشن يعني بتهابد يعني فيش مشكلة، يعني الواحد ما بيستعجل شوية. تمام طيب نروح عشان عايزين نحل أكبر قدر ممكن. يعني problem number 3 a parachutist descend vertically against resistance proportion to the square of its velocity if the maximum velocity is with which the parachutist descend is 8√5 kilometer per hour. Calculate its velocity when the resistance equal 1 over 5 the weight of the parachutist and its tools and its tools يعني sorry مع بعض 1 over 5 of the weight of the parachutist and its tools. برضو نفس الفكرة، هو قال لي مع السكوير البروبورشنال للريزيستنس proportional مع square of its velocity. يبقى عندنا
R1 over R2 equal V1 square over V2 square. برضو في 4 unknowns R1 و V1 و R2 و V2. نقرأ المسألة تاني. Parachutist descends vertically against resistance proportional to the square of its velocity. يبقى بالتالي دلوقتي عندنا ال velocity كانت مع ال parachutist 8.5 كيلومتر بير اور ودي كانت maximum velocity. Maximum velocity يبقى معنى كلمة maximum velocity يبقى V1 هنحطها في الوقت ده ب 8.5 كيلومتر بير اور وفوقيها كده هروح كاتب قدامها يهمني كده الكلمة دي maximum velocity. بعد كده بيقول calculate its velocity يبقى هو عايز V2 دلوقتي. When is the resistance 1 over 5 the weight of the parachutist and its tools. يعني لو سميت انا الويت بتاعه W يبقى R2 1 over 5 W. طيب what about R1 دلوقتي؟ اهي دي بقى المشكلة اللي في المسألة دي. يعني اللي فاتت كانت بطريقة حل ودي بقى بطريقة حل تاني. طبعا maximum velocity احنا متفقين مع بعض يا اولادي على ان ال F equal R. تمام. طب الباراشوتست وهو نازل ايه الفورس اللي بتنزله؟ الويت. بس يعني اذا الفورس بتاعته اللي هي الويت بتاعت الباراشوتست مع التولز بتاعته كلها. يعني اذا في ساعتها ان R1 هتساوي F والF دي في الوقت ده هتبقى الويت بالظبط. يبقى هي دي كل فكرة المسألة. بعد كده اما تيجي تعوض فبقت بسيطة جدا جدا. يبقى اذا ناخد بالنا ان لما بتكون maximum velocity فمتفقين تماما ان F equal R. اوكي. لكن what about F في الحتة دي بقى او ازاي نقدر نجيبها حسب اداك في المسألة الاف بالظبط خلاص عمل لها ريليشن مع الار استخدمت الار عمل ريليشن بتوين الريزيستنس والويت هنستخدم الويت بالظبط يبقى اكوردنج للجيفن اللي موجود جوه المسألة بالظبط تمام نعمل بقى سبستيتيوشن اتفضل يا مسلم يبقى هنا ار1 اوفر ار2 يبقى دبليو اوفر 1 اوفر 5 دبليو دبليو اوفر 1 اوفر 5 دبليو ايكوال في 1 سكوير 8 root 5 square over V2 square 8 root 5 all square over V2 square W cancelled 5 تبقى تطلع هناك 5 equal 64 multiply 5 over V2 square يبقى finally V2 square equal 5 cancelled يبقى cross multiplication 64 equal 64 يبقى V2 equal 8 كيلومتر per hour. This is the final answer. هاي أولاد do you understand؟ استنتجنا احنا ان ال R1 equal F وال F equal W لان الباراشوتست هو نازل مفيش موتور بيحركه ولا في اي حاجة ده هو اللي بيحركه الويت بتاعه يبقى الموتور بتاعه هو الويت يبقى الاف بتاعته هي الويت تمام بس اوكي directly to next problem number 4 and another train a train of mass 100 tons moves with uniform velocity along a road inclined to the horizontal at an angle of sine 1 over 200 against a resistance 16 kilogram weight per ton of the train mass find the force of the engine firstly when it ascend along the road secondly when it descends along the road so we have to discuss about this problem in both cases that we are talking about
inclined plane when the motion or the will be toward the top of the plane or ascend or descend in the second case. وطبعا الموشن was a uniform velocity or maximum velocity. ولازم نطبق التو رولز اللي احنا عملناهم في الريماركس مستر مدحت. يبقى نبدا في نبدا في when it ascend. طبعا متفقين مع بعض F نذكر بقى كانت R plus W sin theta. نحسب F في الوقت ده equal R. R equal what؟ هو مديني هنا moves in horizontal uniform velocity along a road inclines to horizontal sin 112 against resistance 16 kilogram weight per ton. يبقى 16 per ton. عندنا كم ton موجود؟ 100 ton. اليونت بتاعتي دلوقتي كيلوغرام ويت. W هتساوي W كانت 100 ton احولها كيلوغرام ويت يبقى 10 باور 3 والساين سيتا عندي في الوقت ده 1 اوفر 200. يعني 16 multiply 100 plus 00 ويبقى هنا مع ال 100 تبقى 1000 divided يبقى 500 مش كده؟ تمام. يبقى 1600 plus 500 يبقى تطلع عندي على طول F equal 2100 كيلوغرام ويت. ده لو كان when it ascend. طب ولو قال لي when it descend يبقى هنقول له second case when it descend يبقى على طول F equal R والمرة دي يبقى minus W sin theta. نفس ال substitution على طول يبقى على طول R 1600 minus W sin theta ادتني 500 يعني تطلع 1100 كيلو جرام ويت. دي بقت سهلة أوي خلاص بقى معروفة هي اللقطة. اوكي يبقى عرفنا دلوقتي برضو how to find F in the two cases if it ascend and it descend. الحقيقة احنا يعني الاكزامبل دي واخدينها عشان هتخدمنا بإذن الله في واحنا بندرس في الداينامكس مقدما لما ندخل موضوع الباور ان شاء الله. هنرجع الكلام ده تاني عشان كده احنا بنهتم بيه شوية بمسائله كمان. تمام. طيب نروح لنمبر 5. نروح لنمبر 5. A body of mass 120 kilogram is pulled by a rope inclined to the direction of the motion with an angle of tan 3 over 4 to move the body with a uniform velocity. If the tension of the rope is 75 kilogram weight, then find number 1 the total resistance of the motion, number 2 the vertical reaction of the plane. The vertical reaction of the plane. طيب اعتقد طبعا دي محتاجة ان احنا نعمل لها جراف. تمام. عندنا inclined plane لا سوري horizontal plane. horizontal plane body of weight of mass 120 kilogram يبقى 120 كيلوغرام ويت. بعدين قال روب inclined to the direction of the motion of angle of 10 3 over 4 يبقى هنا عندنا tension في الروب makes angle theta where
tan theta equal 3 over 4 يبقى طبعا ده 5. طبعا forces عندنا في normal reaction هنسميه N، وهيبقى عندنا كمان ال resistance R. برضو متهيألي احنا كنا تعرضنا للجزئية دي دلوقتي. انا اكيد اوتوماتيكالي افكر يعني ان انا هاجي للتنشن ده وهبتدي اعمل له two components. هيبقى عندي في تي كوزين ثيتا، وهنا تي ساين ثيتا، ونبتدي نكتب الايكويشن بتاعه الموشن. عندنا ان هوريزونتال يبقى عندنا تي كوزين ثيتا equals r. التي هو مديني if the tension of the rope is 75 kilogram weight، يبقى تي 75 كيلوغرام ويت. كوزين ثيتا جيسنت على هايبوتنس 4 over 5 equals r، يبقى r في الكيس دي دلوقتي equal 55 مع 75 15، 4 by 15 يبقى 60 كيلوغرام ويت. تمام. بعد كده عايز النورمال رياكشن. ناخد بقى الفيرتيكال، يبقى عندي ان بلس تي ساين ثيتا ايكوالز دبليو الويت، يبقى ان ايكوال دبليو ماينس تي ساين ثيتا. سبستيتيوت W 120 كيلوغرام ويت، T 75 ساين ثيتا اوبوزيت على الهايبوتنس 3 اوفر 5، يبقى 5 و 75 15، يبقى 45 من 120 ماينس 45 يطلع 75 كيلوغرام ويت، مش كده برضه؟ تطلع 75 كيلوغرام ويت. تمام، ويبقى هو ده حل المسألة. اعتقد طبعا كانت مسألة كويسة ومعقولة. ها يا ولاد، يا ترى خدتوا بالكم من المسائل؟ شفتوا قد ايه سهلة؟ اوكي. اوكي. Another problem and another requirement. Number 6. Body of mass 25 kilogram rests on inclined plane to a horizontal direction of angle theta. A force of 15 root 3 kilogram weight impact the body in the same direction of the inclined plane to move in a uniform velocity under resistance m kilogram weight. If the force of tension changes to 10 root 3 kilogram weight, the body descends uniformly. Then find the inclined angle theta where the resistance not changes in the two cases of then find the value of m. يبقى انا عندي البادي موجود على انكلايند بلين، الانجل اوف انكلايميشن ثيتا unknown، عندي فورس الاولانيه اللي هي 15 روت 3 بتخلي البادي موفز ابورد، لو اتغيرت اندر ذا ريزيستنس اوف ام كيلوغرام ويت. If the force changes to become 10 root 3 the body descends uniformly then against the same value of resistance which is m. احنا عايزين دلوقتي نجيب two requests الثيتا والام، وطبعا في التو كيسز قال ايه يونيفورم برضو. تمام، يعني اذا احنا مهتمين بالكلمه دي قوي لانها تهمنا جدا يعني. طيب نرسمها كده الاول، هيبقى عندنا تو كيسز انكلايند بلين البادي. على طول بقى احنا هنرسم ادي النورمال رياكشن وادي الويت، وادي عندنا الفورس
ده الكيس الاولانيه الاولى. تمام. فيرس كانت الفورس كانت في 15 و 3. واليونت كانت كيلو جرام ويت، وهنا ار ان، وهنا عندنا الويت كان 25 كيلو جرام. 25 مكتوبة قدامنا. A body of mass 25 كيلو جرام، ظهر على الشاشة. 25 يبقى هنا 25 كوزاين ثيتا، وعندنا 25 ساين ثيتا، وعندنا هنا في R لأنه هنا كان إيه moves upward. نقدر نكتب الـ equation of motion now. تمام. يبقى 15 root 3 equal R plus 25 sine theta. طيب لو حصل ان الفورس بتاعتنا decreased بقت 10 root 3، يبقى decreased ل 10 root 3 برضو هيبقى الدايركشن بتاع الفورس ابورد، بس الريزيستنس اللي هتغير الدايركشن بتاعها. طب لما الريزيستنس لما غير الايكويشن اوف موشن بتاعتي، بدل ما بقى اب موفز داون، نغير الايكويشن اوف موشن، نستخدم الايكويشن الثاني اللي هي الاف ايكوالز دبليو ساين ثيتا ماينس الار ماينس الار، وفي نفس الوقت طبعا معروفه دايما الار تبقى اوبوزيت دايركشن اوف موشن للموشن. تمام. طيب يبقى ساعتها لو حبينا نرسمها برضو فده كان الانكلايند بلين، هذه البودي وهذه النورمال رياكشن، والفورس تن روت ثري، وهنا عندي كانت 25 ساين ثيتا، ودي كانت الان، ودي كانت 25 كوزاين ثيتا، وكانت الموشن اب داونورد، يبقى بالتالي الار اتغيرت البوزيشن بتاعتها اهي. يبقى لما اجي اكتب الايكويشن اوف موشن ناو فهكتب ايه بقى دلوقتي؟ هقول 10 روت 3 ايكوال هتبقى 25 ساين ثيتا ماينس الار. طبعا عندي تو ايكويشنز ان تو انونز، وي كان سولف ات سيمالتينيس by adding 1 plus 2. شوفوا هيطلع لنا ايه يا ولادي كده، هيطلع لنا 15 root 3 plus 10 root 3 يبقى 25 root 3 equal هنا r positive و r negative cancelled، 25 sin theta plus 25 sin theta يبقى 50 sin theta، فبالتالي اصبح عندي ساين ثيتا ايكوال 25 روت 3 اوفر 50، يبقى ساين ثيتا ايكوال 25 ساين روت 3 اوفر 50، يعني تطلع في النهايه روت 3 اوفر 2. روت 3 اوفر 2 ساين ثيتا، يبقى ثيتا ايكوال 60 ديجريز. ميجر of angle theta equals 60 degree. طيب دايركتلي بقى اقدر استخدمها في one of the previous equations بالظبط، يبقى على طول from one مثلا يبقى 15 root 3 equal r unknown
اللي هي ام بقى كان سماها ام بالظبط بلس 25 ساين 60 روت 3 اوفر 2 يبقى ام ايكوال 15 روت 3 ماينس 25 ديفايد 2 يبقى 12.5 روت 3 مش كده يبقى ام ايكوال الريزيستنس 2.5 روت 3 كيلو جرام ويت هادي الام وادي الانجل سيتا This is the final answer. يبقى اذا ناخد بالنا يا اولادنا من المساله دلوقتي دي كانت المساله ايه بالنسبه لنا دي كانت بالنسبه لنا مساله body moves up وداون هو عاوز يختبرني هو قال لنا uniform velocity بس عاوز يختبرني لما ال moves up direction بتاع r ولما moves downward هل هتسيب r زي ما هي ولا هنغير متاكد تمام دي كانت اوكي اعتقد لسه عندنا وقت نروح لنمبر 7 يا استاذ مدحت ممكن طبعا كويسه a train of mass 150 tons moves on a straight horizontal road given that the magnitude of the resistance of the road due to friction and otherwise is proportional to the square of the magnitude of the velocity of the train The resistance equal 18 kilogram weight for each ton of the mass of the train when its velocity equals 15 kilometer per hour. Find the maximum velocity of the train given that the maximum value of the engine force of the train equals 4,800 kilogram weight. Yeah. طبعا اول جملة انا هستفيد على طول من المسألة دي. هاي اول جملة تانية هي. Train of mass 150 tons moves on a straight horizontal road. وبعديها بقى ايه؟ Given that the magnitude of the resistance of the road due to the friction and otherwise يعني هو عامل collecting لكل resistance proportional to the square of the velocity of the train. يبقى على طول R1 over R2 equal V1 square over V2 square. يبقى في اربع حاجات هنكتبهم R1 و V1 و R2 و V2 ويلا نشوف substitution من المسألة بقى قال ايه mass 150 ton moves on a straight horizontal road given that magnitude of the resistance of force due to friction and otherwise is proportional to the square of magnitude of the velocity of the train. Resistance 18 kilogram weight for each ton of the mass of the train when the velocity 15 kilometer per hour. يعني اذا لو قلت R1 18 kilogram weight per ton واحنا عندنا كم ton في المسألة؟ عندنا 150 طن واليونت انا بحب دايما اكتبها جنبها اهو وكانت الفيلوسيتي بتاعتي 15 كيلومتر بير اور كيلومتر بير اور فايند ذا ماكسيمم فيلوسيتي يبقى هو عايز في 2 وبرضه قدامها بحب برضو اكتب قدامها كده ماكسيمم فيلوسيتي برضو واي ماكسيمم فيلوسيتي يبقى على طول مينز يونيفورم فيلوسيتي وادام يونيفورم فيلوسيتي يبقى بالتالي على طول ايه ان الار2 ايكوال وات هتبقى ايكوال اف في الوقت ده طيب هو قال كده في المساله given that maximum velocity of the train that the maximum value of the engine force of the train 4800 kilogram weight يبقى على طول الفورس بتاعتنا 4800 واليونت كيلوغرام ويت شوفوا حتى لما نبص كده للكلام اللي انا دلوقتي قدامي كده متناسق جدا مع بعضه
في الار بالكيلو جرام ويت، الفيلوسيتي كيلومتر بر اور، وهما الاثنين زي بعض. ماكسيمم فيلوسيتي يبقى اف ايكوال ار، يبقى كلها هنا كلها بتبقى بالنسبه لي ايه، عمليه بسيطه قوي. يلا نعمل سبستيتيوشن بقى دلوقتي ونحسب ال V2 في الوقت ده بكام. يبقى عندي R1 اللي هي 18 multiply 150 over 4800 F2 equals V1 square 15 square over V2 square unknown. يبقى V2 square equal 4800 multiply 15 square over 18 multiply 150. هتطلع كام 150؟ 400. 400 V2 square equal 400. يبقى V2 equal 20 كيلوغرام كيلومتر per hour. وتبقى هي دي على طول الفيلوستي او الماكسيمم فيلوستي بتاعت الترين موفز اون هوريزونتال بلين. ها يا ولادي، خدتوا بالكم من المسائل؟ شفتوا شكل المساله ماشي ازاي؟ ها في حاجه صعبه او اي حاجه؟ اعتقد كلها كويسه. احنا عايزين بقى نقول كونكلوجن للموضوع، ازاي انا بفكر في بس المسألة. هو انا بقترح حضرتك بعد اذن حضرتك المساله نمبر 8 ممكن بس نعرضها على الاولاد كهوم ورك كده يشوفوها ثواني. طيب نقراها كده وبعدين نعمل كونكلوجن. ابارش تيست ديسنس فيرتيكالي جيفن ذات ذا اير ريزيستنس. حلوها لنا بقى هوم ورك الاولاد. تمام، ويا ريت يبعتونا الحل. طيب نقراها تاني. ابارش تيست ديسنس فيرتيكالي جيفن ذات ذا اير ريزيستنس تو هيز موشن از دايركتلي بروبورشنال تو ذا سكوير اوف هيز فيلوسيتي and his maximum velocity equals 3.5 meter per second. Find the magnitude of his velocity when the magnitude of the air resistance to him equals 16 over 49 of his weight. طيب يا ريت ولادنا برضو يقروها ويحاولوا يحلوا بنفس يعني الطريقه اللي احنا اتكلمنا فيها، يحاولوا حتى يصوروا. نجيبها تاني. Apparatus descends vertically given that the air resistance to his motion is directly proportional to the square of his velocity and his maximum velocity equals 3.5 meter per second. Find the magnitude of his velocity when the magnitude of the air resistance to him equals 16 over 49 of his weight. مسألة مهمة طبعا مستر مدحت. كل المسائل في keywords بتاعتنا اللي هي بتخليني اروح للنيوتن فيرست لو ولا لا. بعد كده لازم وانا بدرس الكيس اشوف هو طالع ولا نازل، ايه الفورس اللي اكتنج، يعني هل في فورس اكتد عليه، هل في تنشن، هل الفورس دي هي الويت بتاعه، هي الفورس ده هو الكوزنج بتاع الموشن. الفورس this is the unit او this is the something cause the motion، الحاجه اللي بتحدث الحركه، فممكن اسميها ويت، ممكن يكون بيتحرك اكوردنج للويت، بيقع فول داون اكوردنج للويت بتاعه. يبقى هنا الفورس بتاعتي هي الويت، بعمل سبستيوشن مكانها او ريبليسمنت. اوكي تمام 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 تمام. طيب اعتقد يعني احنا النهارده يعني نقول ان احنا يعني ككونكلوجن كده بدانا بالمومنتم، وبعديها طبعا درسنا المومنتم والكيسز بتاعتها تشينج المومنتم، وكمان جبنا ريت اوف تشينج، وبعد كده دخلنا في نيوتن فيرست لو طبعا موشن ويز يونيفورم فيلوسيتي. تمام، بشكر حضرتك استاذ مدحت على عرض النهارده، وبشكركم اعزائي الطلبه على متابعتكم النهارده، على وقت بلقاء جديد في الاسبوع القادم ان شاء الله. نترككم في رعايه الله، السلام عليكم ورحمه الله وبركاته.